چی طوری که در کتابی مکتب کهنه تصویر شده است، یک چوبش تقریبا چند آرشین بود. پایش را با فلق بسته او را میزدند. وقتی که آنها با چوب میزدند، با چوب خوردار میزدند، بعد که خونشار میشد آنها نمک میپوشیدند. ریش بوزش را با ریش کی تصویر کرده است؟ با ریش همون مکتب داره که در مکتب کهنه راهبری میکرد. وقتی که مکتب دار آمده اینها را میبیند و بچه ها چی میگوید؟ حاضر باشد به همتون جواب دف شوید از اینجا جوانی مرکا خلیفه کنید. چی طوری که حاضر گفتید کمان بازی میکردند. بجز کمان بازی در مکتب کهنه یگان نمودی بازی ها وجود داشت یا که نه؟ سلام بینندگان گرامی و دوستداران کتاب، با شما هستم من مریم رحمت الله و همصحبت امروزه ما حلیما و مریم یکی از اشتراکچی آزمون جمهوری فروغ سپیدانای کتاب است میباشند. مریم به برنامه ما خوش آمدید. تشکر زیاد. در برنامه امروزه درباره پاوست مکتب کهنه استاد صدرالدین عینی صحبت میکنیم. مریم به ما میگفتید که استاد صدرالدین عینی کدام واقعه ها را در پاوست مکتب کهنه‌اش تصویر کرده است؟ پاوست مکتب کهنه استاد صدرالدین عینی درباره زندگی استاد صدرالدین عینی چگونه عنوان خودسالی خود را در مکتب سالهای گذشته، سالهایی که از میان گذشتند و پیش از سالهای سویتی بودند می رود. در این اثر استاد صدرالدین عینی در مکتب پسرانه خواندنش رو و یعنی در مکتب دخترانه نیز خواندنش را تصویر می نماید. یعنی چگونه روزهایش سپری شدند، چگونه واژه ها را در آنجا پس سر می گذراند و چه خاطره های از مکتب کهنه به یادشون موندن تصویر کردند. خوب، چطوری که گفتید در آنجا مکتبدار آنها را چگونه درس یاد میداد؟ مکتبدار اصلا آنها را خلیفه گفتنی پسر بچه بود که از همه کلان بود و حرف ها را میشناخت و همان پسر بچه بسیارتر به آنها حرف ها را میگفت و دیگرها باشند آن حرف ها را تکرار میکردند. یعنی با زمان حاضره خودمان سرداری صنف، یعنی بله. خب آن را آنها خلیفه نامگذاری میکردن. یعنی خب مریم میگفتید که همین مکتبدار چطوری که در کتاب مکتب کهنه تصویر شده است، یک چوبش تقریبا چند آرشین بود؟ یک چوبش تقریبا 5 آرشین بود که از یک طرف صنفخانه به طرف دیگری وی دراز میشد که مکتبدار میتوانست همه بچه ها را با وی زند. یعنی آنها را با چوب میزد. بله. خب با ما میگفتید که مکتب حاضره، یعنی ما در مکتب های حاضره تحصیل میکنیم، از مکتب گذشته چند نمود فرقیت ها دارن؟ یعنی چی فرقیت دارن؟ اساساً زمانی حاضره بهتر از زیرا که ما در میز کرسی های براحت میشینیم. در زمان پیشینه طلبه ها بسیارتر در بالای بوریا می نشستند که این به ناراحتی آنها خلل میرساند به خواندن آنها. بعد درس هایی که ما میخونیم در دوره آنها فن های متمتیک، ریاضی و دیگر نمودی اینها فنها نبود، فقط زبان میخوند، حرفا رو ابجد میکردن. بله. ابجد خوانی رو هم هر کس نمیتوانست. بله. خب با ما میگفتید که حاضر چطوری که گفتید آنها بوریا در بالای بوریا می نشستن. یک روز پسرها یعنی بچه ها با بوریا بازی کردن، کمان بازی میکردن. یعنی وقتی که مکتبدار آمده اینها رو میبیند و بچه ها چی میگوید؟ میگوید که هر یک شما فردا 8 پول بوریا بیارید، زیرا که شما بوریاهای خود را با کمان بازی صرف کرده. فردا همه اتون به عوض بوریاهای ویران کرده 8 پول میبیارید. هر کسی که نوارد من جزایش رو میدیم. سکرتو حاضر باشد به همه اتون جواب دف شوید از اینجا جوانی مرکا خلیفه کنید.
چی طوری که حاضر گفتید کمان بازی میکردند و جز کمان بازی در مکتب کهنه یگان نمودی بازی ها وجود داشت یا که نه؟ بله بود. یکی از بازی هایی که مشهور است اشتی بازی بود. بسیارتر آنها بعد اشتی بازی و بدون بازی مشغول بودن. بله مشغول بودن. بعد بسیارتر آنها وقتی که میخواستن که پسر را زنن همه با یک جای خرمون میگفتن و همون یک پسر بیچاره را با هم دیگر میزدن و لطکوبی میکردن که پسر از جایش خسته نمیتوانست و به خانه خود را کشاورکنان میبرد. این یکی از نوعهای بازی است که حتی در مرگ سودخور هم قید آورده شده است. یعنی یکی از پویست های استاد سعدین. خب چی طوری که گفتید همین بدون بازی بسیارتر کی مشغول میشد؟ بسیارتر با بدون بازی احمد و خلیفه مشغول میشدن که در یکی از واقعه های خود همین کتاب آورده شده است که بدون احمد را کلاش را میکنند و از سریزه پرت میکنند که با این قهر احمد میآید و میگوید که خلیفه هم بدونه دارد. بعد همین طور از خلیفه را هم بدونش را میگیرند و خلیفه را پایش را به فلق بسته او رو میزنند با چوب با فلق میبندند و با چوب میزنند. بعد همین مکتبدار از بچه ها چی میپرسد که چی نمک دارد که زیرا که در وقتی که آنها با چوب میزدن با چوب خوردار میزدن بعد که خونشار میشد آنها نمک میپوشیدند زیرا که سوختش دوچند شود چند برابر از بودش زیادتر شود. خب همین مکتبدار استاد صدرالدین عینی بوزی خودش رو ریشی بوزش رو با ریشی کی تصویر کرده است؟ با ریشی همون مکتبداره که در مکتب کنه راهبری میکرد مکتبی آنها. خب بعد که استاد صدرالدین عینی از مکتب پسرانه میبراید یعنی چی سبب می شود که از مکتب پسرانه به مکتب دخترانه می رود؟ اولا اینکه وی در مکتب پسرانه خوب تحصیل نمیکرد از سببی که آنها توتیوار تمامی حرفا را از بر کرده بودن توتیوار از بر کرده بودن و خوب نمیدونستن یعنی که خلیفه با آنها توتیوار نشان داده بود که آنها حرفا را توتیوار میدونستن. بعدا پدرش سواد وی را سنجیدنی میشود و میبیند که پسرش در مکتب پسرانه سواد نبرآورده است. روز شوهر بیبی خلیفه و دیگر آدمان نامدار دهه را به نزد خود دعوت میکند و از آنها خواهش مینماید که صدرالدین عینی را به مکتب دخترانه گذرانند که پس از این در مکتب پسرانه باز یک پسر بچه دیگر از غیژدوام پیدا میشود با نام عبدالله. خوب چی طوری که گفتید عبدالله یعنی در همین پوست نام عبدالله تصویر شده است یا نه؟ بله. یا که در پوستی در یادداشت‌هایش تصویر شده است؟ اساساً در بار اول در مکتب کنه خونده بودم ولی پس از اون که اثر یادداشتی استاد صدرالدین عینی را مطالعه کردم در آن هم بسیارتر آورده شده است که عبدالله به چی کارها مشغول است. مثال وی بسیارتر در پیش آدمان در گوشتینگیری میانگیر میشد و آدمان را به صحنه دعوت میکرد. این یکی از کارهای خود همان عبدالله بود. از سببی که عبدالله با پسران مکتب کهنه مکتب پسرانه مانند بود دختران وی را نمیپسندند و به وی لختک نمیدهند و یگانه لختک پسرانه خود صدرالدین عینی داشت و با آنها بازی میکرد. خب چی طوری که گفته تازر در مکتب دخترانه وقتی که استاد صدرالدین عینی به مکتب دخترانه می رود همین بیبی خلیفه چطور دسترخوان او رو می کشاید و چی خیل به خودش می گوید که همین مکتب دخترانه از مکتب پسرانه چی فرق دارد؟ مکتب دخترانه از مکتب پسرانه فرقش در آن بود که در مکتب دخترانه یکدیگر را حرمت و احترام میکردن و از یکدیگر با خواهش و پرسش کارها را اجرا میدادند. در مکتب پسرانه چون این اجراها نبود و
худи биби халифа ба духтарон нонро шикаста медод ва ба худи Садриддин Айнӣ ҳам каме шикаста дода буд. аммо дар мактаби писарона чунин набуд. Аз мактабдор ба онҳо чуноне ки ба мурғон нонро пахш мекунад ва донак медиҳад, ба тарафи майда карда ба тарафи писарон пахш кард ва пош дод. гӯем беҳтар аст, зеро чуноне ки ба пеши мурғе ё ки паррандаи биринҷро ё ки ягон донаро пахш мекунад ё пош медиҳанд, чунин пош дода буд. хуб, дуруст қайд кардед. ба ҳамин устод Садриддин Айнӣ яке аз корҳои писандидатарин дар мактаби духтарона чӣ буд? бисёртар дар мактаби духтарона устод Садриддин Айнӣ аз сабабе ки дар мактаби духтарона буд, бо духтарон ҷомашӯӣ мекард, рӯбӯчин мекард ва дигар намуди бозӣ мекардан бо духтароне ки ҳамсолашон буданд ё ки аз вай хурдтар буданд. Лухтакбозӣ мекарданд, яъне зӯчабозӣ мегуфтанд. Бале, бисёр бозиҳое мекарданд ки дар мактаби писарона набуд. Ҳатто ба худи ҳамин устод Садриддин Айнӣ ҳам ин бозиҳо маъқул буданд, зеро ки беғавғо ва беовоз буданд. Боз дар он ҷо ҷомашӯӣ мекарданд, рӯбӯчини хонаҳо ки баъд аз ин вақте ки вай калон мешавад дар мадрасаҳои Бухоро, ин корҳои вай ба кор меоянд ва вай дар пеши яке аз муллоҳое ки ба вай дарс медод ба кор медарояд ва ҷомашӯӣ мекард, то ки устод вайро бепул, бемузд дарс диҳад. анҷоми повест чӣ гуна сурат мегирад, яъне бо кадом ҷашн? Бале, бо ҷашни Наврӯз. вақте ки онҳо дар арафаи ҷашни Наврӯз бо ҳамдигар гӯштингирӣ мекарданд, яке аз писарони Бухоро, яке аз муллобачаҳои Бухоро вақте ки бо яке аз ҳамдиҳаи онҳо гӯштингирӣ мекунад ва шикастро аз тарафи деҳаи онҳо мешавад, Садриддин Айнӣ ба ваҷ меояд ва чӣ мекунад? Мегӯяд ки ӯро ба саҳна даъват мекунанд, то ки бо муллобачаи бухороӣ гӯштингирӣ кунанд. яъне ҳам гӯштин мегирад ва ҳам абҷадхонӣ мекунад. Вале дар ҳамин ҳангом падари устод Садриддин Айнӣ мегӯяд ки агар ту муллобачаи бухороӣ бошӣ, биё бо писари ман абҷадхонӣ кун. Вақте ки падари устод Садриддин Айнӣ савол медиҳад, се ба чанд баробар аст, те ба чанд баробар аст гуфта савол медиҳад ва муллобачаи бухороӣ аз сабабе ки намедонанд хаб мекунад ва ҳамин саволҳоро падар бо ишораe ба Садриддин Айнӣ медиҳад ва тутивор ва зуд устод Садриддин Айнӣ ин саволҳоро ҷавоб медиҳад. Вақте ки вай олуфта мешавад ва дар вай дигар рӯҳе намемонад ки худро пуштибонӣ кунад, бо ҳамдигар гӯштингирӣ мекунанд ки дар гӯштингирӣ ҳам устод Садриддин Айнӣ ғолиб мебарояд ва худи муллобачаи бухороӣ шармсор мешавад. Марьям, ташаккур ки ба барномаи мо омадед ва ба саволҳои мо посух додед. Ташаккури зиёд ба шумо. Ман ҳам ба шумо ташаккур мегӯям, зеро ки шумо маро ба ин барномаҳои ҷолиб даъват кардед. бинандагони гиромӣ, бо шумо будам ман Марьями Раҳматулло ва ҳамсӯҳбати имрӯзаи мо Ҳалимова Марьям. Бо барномаҳои радиои Тоҷикистон бошед. Хайр, то барномаҳои дигар, китобдору китобхон бошед.